When we treat patients with a pneumonia, what are the goals of therapy? We aim to eliminate the patient's symptoms, cough, dyspnea, malaise, fever, the thing we talked about last lecture. Minimize and prevent complications. We don't want the patient to fall into respiratory distress, which will lead to, as we said, bacteremia, sepsis, or septic shock and organ damage. Decrease mortality. To remind you again, we said that the complications of pneumonia are further decline in pulmonary function in patients with underlying pulmonary disease, especially patients with asthma, cystic fibrosis, COPD. These patients will likely to have poor prognosis when they have pneumonia. Prolonged mechanical ventilation, we don't want respiratory failure that will need the patient to be intubated, and we want to minimize, even if the patient was put on mechanical ventilation, we want to minimize the duration of ventilation, bacteremia, sepsis, and septic shock. Of course, we will try to use antimicrobials with narrowest spectrum as much as we can. This also depends on the type of pneumonia. So you will see that we treat community acquired pneumonia in a different way than HAPAP. And also even in community acquired pneumonia, we have different categories in which we can treat patients based on each category. Non-pharmacological therapy include the adequacy of respiratory function and determine whether there is sign and symptoms of systemic illness, okay? يعني اللي هو نحكي عنه sepsis, okay? فبي careful إنه كتير مرات نسمع, انسوا هلا وقت كورونا, قبل يعني كنا نسمع إنه مثلا مريض كان عنده سعلة وتعب بعدين راح على المستشفى يومين وكان ميت, هو بيكون عنده community acquired pneumonia. وقتها بيكون سكت عن حاله, يعني ما راح didn't seek medical help وقرد تطورت لسبسس, فهو لما إجا على المستشفى كان سبسس. وagain we said previously إنه سبسس is one of the emergency situations of infection. Why? لأن patients can rapidly progress into septic shock and multi organ damage. Okay, so it's very important to treat patients adequately. So what are the supportive care we offer for patients? Like now, the same with COVID-19 patients, we offer oxygen to prevent hypoxemia. Sometimes we offer fluid resuscitation, especially in case of hypotension. Okay, as we said that some patients, especially in HAP and RAP, they may develop into, they start to have systemic signs of infection. And one of the signs of systemic signs of infection is the hypertension. So we need to make a fluid resuscitation. Sometimes we can use bronchodilators when bronchospasm is present. And this is very common practice for COPD and asthmatic patients. Chest physiotherapy or postural drainage, if there is an evidence of retained secretions. So now, when we start to give antimicrobial therapy, we should consider patient-specific factors, the one we talked about earlier. Also, we should think of the top 1 to 3 organisms that are most likely to cause this specific type of pneumonia. The spectrum should not be too broad or too narrow, okay? So we should give the most coverage, most suitable coverage with appropriate cost and resistance profile. Now, why it's important to give the appropriate coverage? In the book, they mentioned there is a paragraph I didn't put in the slides, but they say that, for example, the pathogens that we talked about like last lecture, they said Mycoplasma pneumonia, for example, we said it's one of the atypical bacteria that can cause community acquired pneumonia, is being atypical, which means it lacks what
what structure it lacks. يعني الـ atypical bacteria شو بيكون مش موجود عندهم؟ بيكون مش موجود عندهم cell wall, okay. وبالتالي البيتا lactams ما بيشتغلوا عليهم, okay. Not active against these organisms, okay. فطبعا بحكي لي عن انه اللي احنا حكينا قبل, قلنا انه streptococcus pneumonia, we said earlier that streptococcus pneumonia بالنسبة لل community acquired pneumonia it's the primary cause. طبعا بحكي لي انه over the years it developed resistance through mechanisms, and in the book they mentioned some of these mechanisms, you can read them. They said alteration of penicillin binding protein, efflux mechanisms, ribosome protection and activation. They said different mechanisms for the resistance. Okay, so basically now when we think of the treatments, we will give a treatment based on and we will consider these factors and how we should broaden the spectrum of coverage when we think of coverage for streptococcus pneumonia. Another thing also it's mentioned is the HAP-VAP, and we said that there is we should consider the risk factors for multi-drug resistance. We said this now, we said the streptococcus pneumonia, the mechanisms. Now, we said earlier, we said that for HAP-VAP, we said that if it's early onset, which means less than 5 days, and it's less likely to be caused by multi-drug resistant pathogens. It's different from when it's already the patient is presenting in the hospital for 5 days or more, and the patient is having risk factors for multi-drug resistant pathogens. So let me go to the, this is like, what are the risk factors for multi-drug resistant pathogens? This is very important. So the risk factors are antimicrobial therapy in the preceding 90 days. يعني المريض ماشد antibiotic, any kind of antibiotic خلال آخر 3 شهور. Current hospitalization for 5 days and more. هذا بحد ذاته risk factor لMDR. High antibiotic resistance rate. يعني إحنا مثلا المستشفى تاعنا المرضى عم بفوتوا عم نلاقي إنه نسبة الـ antibiotic, نسبة الريزيستنس عنا عادية, okay. Presence of hiccup risk factors اللي هم خلينا نحكي إنه مثلا الشخص عامل hemodialysis, الشخص عنده مثلا intravenous antibiotic use within 90 days of therapy, septic shock at the time of HAP or VAP, 5 or more days حكيناها, acute renal replacement therapy مثلا, وبرضو المريض عنده immunosuppressive disease, okay. هلأ هدول اللي أنا كاتبت لكم إياهم هون في السلايد بيختلفوا شوي عن المحطوطين في الكتاب. بالكتاب مختصرينهم أكتر, مركزين على إنه الريسك فاكتر للمالتي دراج ريزيستنت هم intravenous antibiotic use within 90 days زي ما حكينا, حاكين septic shock at the time of HAP or VAP, حاكين اللي هو acute respiratory distress syndrome preceding الVAP, 5 or more days of hospitalization, acute renal replacement therapy. هما مش كتير بيختلفوا عن هدول على فكرة, okay. مش كتير بيختلفوا عن هدول, بس إنه يعني you can refer to any of them. I prefer إنه بالنسبة لل chapter pneumonia إنكم ترجعوا للكتاب as a source of لكل الماتيريال, لأنه بالكتاب حاكين تفاصيل كتير أوضح. اللي رح نحكي هم حاكين عن الانتيبيوغرام, رح أحكي عنه هلا كمان شوي. فإذا عشان ما نتخربط, إحنا وين كنا؟ حكينا عن الباثوجينز, حكينا عن streptococcus pneumonia والميكانيزم of resistance تبعونها, حكينا عن الهاب والباب والهيكاب إنهم بيختلفوا, الهاب والباب سوري انسوا الهيكاب بيختلفوا حسب اللي هو الانسيت إمتى بلش, وإذا في ريسك فاكتورز للMDR pathogens. هلا اللي حكينا عن الريسك فاكتورز. طيب هلا رح نحكي هلا عن اللي هو كيف بدنا نعالج الكوميونيتي اكوايرد نيومونيا. طبعا هم بالكتاب استخدموا اللي هو الاي دي اس اي جايدلاينز اللي هي الانفكشس ديزيز سوسايتي في امريكا والامريكان ثوراسيك سوسايتي جايدلاينز, هي معظم الناس عم بيستخدموها. هلا موجود في الكتاب في تيبل كبير
أنا مقسمته في السلايدز بس عشان البرزنتيشن، فهو تيبل 712 هذا التيبل مطلوب. هلأ بالكتاب أو بالطريقة اللي عارضين فيها التريتمنت عم بيحكي لي حسب شو كيف بده يجي المريض. هلأ إحنا عم نحكي كل هلأ رح نحكي اليوم عن كوميونيتي أكوير نيمون، تمام؟ هلأ حسب بس كيف البرزنتيشن اللي بيجي فيه، يعني إذا إجا المريض هو أدلت أوت بيشنت أدروايز هيلثي، أوكي؟ healthy patients، في عنا اللي هو empirical coverage against، إحنا هلأ عم نذكر في البكتيريا عم نحكي إنه نعطي coverage against streptococcus pneumonia against mycoplasma pneumonia against chlamydophilia pneumonia against hemophilus influenza. أوكي هلأ بحكي لي المونوثيرابي ممكن نعطي المريض مونوثيرابي، نبلش فيه في المونوثيرابي. إذا إحنا حكينا إنه إحنا منفضل إنه نبلش بيعني بدناش نعطي spectrum of coverage كتير كبير، ما نعطي spectrum of coverage دكتور. المايك تبعك معمول له ميوت. أنا عارفة عملت ميوت لأنه اضطريت أنه أحل مشكلة صغيرة، ماشي الحال. هلأ نرجع على موضوعنا. هلأ إذن إحنا قلنا أنه بنيومونيا بدناش نعقد الأمور، ما بدنا نعطي يعني صح هي سيفير وصح إنها سيريس إنفكشن، بس بدنا نحاول نتدرج. يعني دفنت للمريض اللي عنده كوميونيتي أكوير نيومونيا التريتمنت بروفايل تبعه رح يكون مختلف عن مريض عنده فاب. مين رح يكون نحكي يعني أعقد التريتمنت، الكاب ولا الباب؟ الباب رح يكون more complicated، صح؟ لأنه الباب حكينا نوعية البكتيريا أسوأ، حكينا إنه المرضى بيكونوا ventilated وبالتالي أكيد هدول عندهم risk factors، يعني لو الإميون سيستم بيكون deteriorated بيكون عندهم other complications. وبالتالي كل ما احنا رحنا على الهاب والباب كل ما كانت التريتمنت از مور كومبليكيتد. في الكاب ممكن نوصل لمرحله نعطي فيها تريتمنت، خلينا نقول يعني تريتمنت بروفايل شويه كومبليكيتد. هلا رح نشوف امتى. فاذا رح نبلش في مريض اوت بيشنت، ادلت اوت بيشنت هيلثي ما عنده ولا اي مشكله، اجا وعملنا تشست اكس راي وطلعت فيه كونفيرم انه نيمونيا. Monotherapy, which includes azithromycin, clarithromycin, اللي هم macrolides, أو erythromycin doxycycline. إذا the patient failed the treatment, بيكون في عندي الأسباب سببين، إما إنه في resistance أو إنه بده يكون المريض ما التزم في العلاج. We move to respiratory fluoroquinolones. وهذيك المرة إحنا حكينا إنه respiratory fluoroquinolones اللي هم gemifloxacin, levo والmoxifloxacin. الليفو والموكسي حكينا السيبروفلوكسيسين ما بيعطيني sufficient concentrations في اللنج وبالتالي it's not used for that purpose. طيب إذا إجا المريض هو outpatient with comorbid conditions، شو هم الcomorbid conditions؟ زي شو؟ زي عنده diabetes, COPD, congestive heart failure, renal problems, any comorbid condition نعطي empirical coverage against نفس البكتيريا ما تغيرت اللي هي strep pneumo بالدرجة الأولى, mycoplasma pneumonia, chlamydophilia pneumonia, hemophilus influenza. هلأ إذا المريض مش ماخذ أي antibiotic بآخر 3 شهور ممكن نعطي monotherapy respiratory fluoroquinolone. لاحظوا أنه هون بلشنا نعمل broadening spectrum، يعني كنا مبلشين هناك macrolide، هون لا عم نبلش respiratory fluoroquinolone. وممكن إذا المريض أوبشن تاني نعطيه كومباينيشن من البيتا لاكتام مع الماكرولايد، يعني نعطيه مثلا أزيثروميسين مع خلينا نحكي سيفالوسبورين، تمام؟ هلا إذا المريض ما أخذ أنتيبيوتيك خلال 3 شهور شو رح نعمل؟ يعني افرضوا إنه هو ما أخذ، نرجع للحالة هاي قبل 3 شهور كان ما أخذ ليبوفلوكسيسين، شو الخيارات عندنا هاي المرة نعطيه؟
ما بنرجع بنعطي فلوروكونيلون لانه خلص اوريدي كان ماخذ هو، فاحنا هو صار عنده ريسك فاكتور انه يكون في عنده ريزيستنس، فتوتالي وي افويد الفلوروكونيلون جروبس، بنروح بنعطي الاوبشن الثاني اللي هو بيتا لاكتام مع ماكرولايد، او العكس افضل انه هو كان ماخذ ماكرولايد، كان ماخذ ازيثروميسين قبل 3 شهور واجاني بعدها، شو بنعطي بهاي الحاله؟ بنعطي اللي هو مثلا ريسبيراتوري فلوروكونيلون. فاذا احنا هاي الشغله تعلمناها اوريدي لما كنا نقول انه احنا اذا مريض في اخر 3 شهور كان ماخذ انتي بايوتيك بنبعد عنه، يعني طبعا بنبعد عنه مش بنروح احنا مثلا هو كان ماخذ موكسي فلوكسيسين برجع بعطيه ليفو، خلص ببعد عن الكلاس نفسه. اوكي هيك قصدنا احنا انه وي افويد ذا هول كلاس وبنجرب نعطي اللي هو كلاس جديد. اوكي طيب اذا نختار اللي هو ديفرنت كلاس، دوكسيسايكلين از اكسبتابل الترناتيف تو ماكرولايد اور ازالايد، البيتا لاكتام ايجنتس اللي هم ممكن نعطي هاي دوز اموكسيكلاف. اوكي اجين لنفس السبب هاي دوز اموكسيكلاف او اموكسيسيلين حكينا عنها عشان نحول النسبة الانترميديت ستريبتوكوكس نقدر نحولهم لسستابل. ممكن كمان نعطي سكند اند ثيرد جينيريشن سيفالوسبورين زي سيفوريكزايم سيفبودوكسم سيفترياكسون. ولاحظوا انه لحد هلا عم نحكي عن اورال تريتمنت، مش داعي ياخذ اي في انتي بايوتكس، عم نحكي عن اورال تريتمنت. في عندنا اللي هو كمان تيريثرومايسين، كمان هذا كيتولايد كمان ممكن يزبط معي في حالات اللي هو الكوميونتي اكوايرد نيمونيا. طيب هلا في بحكي لي adult patient not in the ICU، يعني المريض تفضل مش سيفترياكسون اي في، سيفترياكسون اي في مزبوط، مزبوط سيفترياكسون اي في، بس انه احنا يعني هون بالحاله هاي اي في او اي ام، بس انت ما رح تدخله، يعني القصد بالموضوع انه احنا ممكن تعطيه بالعياده انجكشن اي ام سيفترياكسون، ممكن مزبوط سيفترياكسون اي ام، بس انك انت ما رح تدخله وتعطيه شيء اي في. يعني المريض اللي هو اوت بيشنت هيلثي واوت بيشنت عنده كوموربيديتيز سو فار مش محتاج. طبعا احنا كيف بنحدد اذا هو رح يدخل او لا؟ كيف؟ بناء على الكيرب سكور اللي حكينا عنه هديك المره اذا متذكرين، اللي هو حكينا بنجيب سيفيريتي اندكس نقسم المرضى وبنشوف مين لازم يدخل ومين مش لازم يدخل. فاسيومينج انه هو ما في داعي يدخل وبده ياخذ انتي بايوتكس بس بالعياده، اذا بدنا نعطيه سيفتريكسون نعطيه اي ام. اوكي مزبوط فهمت عليك دكتور. طيب هلا في عندنا اللي هو هلا ادلت بيشنت نوت ان ذا اي سي يو، مريض حسب الكيرب سكور مش كتير تعبان، بس مثلا الكيرب سكور اذا متذكرين طلع 2-3 حكينا هدول مندخلهم مشان نعطيهم اللي هو antibiotics IV. هلا نفس البكتيريا طبعا streptococcus pneumonia و hemophilus influenza و mycoplasma pneumonia وكلاميد نفسها ما تغيروا عندي. severity of illness organism or underlying comorbidities ممكن نعطيهم اللي هو monotherapy، ممكن نعطيهم monotherapy with respiratory fluoroquinolones، وممكن نعطيهم اللي هو ممكن نعطيهم كمان بيتا لاكتامز اللي هم سيفوتاكسيم أو سيفتريكسون أو أمبيسيلين سولباكتام. لاحظوا هون هدول كلهم صاروا اي في، أو إيرتابينم بلس أزيثروميسين أو كلاريثروميسين أو دوكسيفاكتين. إذا ممكن نعطيهم اللي هو كومباينيشن ثيرابي من اللي هو البيتا لاكتامز مع الماكرولايد أو الأزالايد كومباينيشن. لاحظوا إنه بال خيارات حكى لي فقط ايرتابينم. هلا الايرتابينم من اي مجموعه؟ الكاربابينم دكتوره. مظبوط الايرتابينم هو من مجموعه الكاربابينم اللي تشمل اميبينم ميروبينم اند دوريبينم. هلا الايرتابينم بيختلف عنهم بشيء واحد اللي هو انه اتس نوت سسبتبل فور سودوموناس، يعني الايرتابينم It doesn't work for Pseudomonas. ما بيشتغل على Pseudomonas aeruginosa. Okay. بس بيشتغل drug of choice. إحنا تذكروا المرة الماضية حكينا إنه في عندي إشي اسمه ESBL Extended Spectrum Beta Lactamase. أنا رح أضلني أحكي فيهم وأذكركم فيهم لأنه صراحة كتير مهمين. يعني عملوا دراسة عنا في الأردن recently تقريبا من الإيكولاي isolates تبعت UTI
يعني almost 50% عم بيطلع أو ESBL. فـ ESBL is a spreading infection. Anyways, نرجع لموضوعنا إنه الكاربابينينز بيشتغلوا على سودوموناس ما عدا الإيرتابينين. وبالتالي لما يكون عندي أنا infection وبدي أستخدم فيه كاربابينين، إذا هذا الإنفكشن بالعادة ما عندي يعني سبب يخليني أفكر في سودوموناس، we prefer to use only ertapenem only، ونخلي الإيميبينيم والميروبينيم والدوريبينيم للحالات اللي إحنا we suspect إنه في عندي سودوموناس. ليش طبعاً عم نعمل هيك برأيكم؟ ليش أنا بدي أستخدم الإيرتابينيم فقط إذا أنا شاكي إنها مش سودوموناس، وأخلي هدلاك لحالات سودوموناس عشان ما أخلي البكتيريا تقاوم؟ Exactly، يعني عشان أنا أحافظ. فالإيرتابينيم صاروا يسموه كاربابينيم سبيرينج ايجنت، يعني له اسم تاني كاربابينيم سبيرينج ايجنت، يعني اللي هو إنه أنا بستخدمه مشان أحافظ على الأشياء التانية. فريلي هلأ في الستوردشيب بروغرامز، يعني اللي هي خلينا نقول يعني أنتي ميكروبال ستوردشيب بروغرامز، اللي هو إشي صار كل مستشفى عنده تيم نسميهم أنتي ميكروبال ستوردشيب تيم، بيكونوا فارماسيست وفيزيشنز، وظيفتهم يعني خلينا نحكي يعملوا نوعا ما سيطرة على موضوع الأنتيبيوتيك في المستشفى سيتنج نفسه. إن شاء الله بيكون معنا وقت بنحكي عنهم، بحب أحكي عن الـ ASPs أنا. anyways صاروا إنه لا، إنه المستشفيات اللي يعني عندهم هذا البراكتس بيخلوا الإيرتابينين لهاي الحالات وبيبعدوا استخدام وما بيستخدموا، يعني they don't waste the imipenem والميرو وهاي الأشياء إلا في حالات when they suspect pseudomonas. فإذا again إنه نستخدم بيتا لاكتام IV اللي هو عندي سيفوتاكزم أو سيفرياكسون أو أمبيسيلينس والبكتام. لاحظوا إنه الأمبيسيلينس والبكتام والأموكسيكلاف تقريبا نفس الشيء، بس هذا أورال وهذا IV. أور إيرتابينم فقط اخترنا إيرتابينم مع ماكرولايت كويس، أو ممكن نلجأ لمونوثيرابي فقط لحاله مع ليفو، بتعرفوهم شو هم الريسبيراتوري فلوروكونيلونز. طبعا الليفو فلوكسيسين الفلوروكونيلونز بالتحديد البيو أفيلابيليتي لهم عالي، يعني مفيش فرق كتير كبير، يعني الليفو بوصل تقريبا أكتر من 95%، بس كونه المريض داخل وأوريدي هو أدمتت خلص بصير ياخده IV. طبعاً ونس إنه المريض تحسن وبدنا نطلعه، شو لازم نحوله؟ نعمل step down therapy، منحول من الاي في ل oral agents. أوكي طيب، هلأ إذا المريض دخل على الاي سي يو حسب الكيرب سكور كان تعبان ولازم يدخل على الاي سي يو، هلأ ممكن يكون عندي يعني هون كيف بدي أفكر في البكتيريا؟ ممكن إنه المريض هذا يكون البكتيريا تضل نفسها اللي هم ستريبتوكوكس نيومونيا بالتحديد هيموفلانس إنفلونزا، ممكن أصير أفكر في لوجونيلا نيوموفيليا، هون تختلف البكتيريا شوي. إنتريك جرام نيجاتيف بكتيريا ممكن ستاف أوريس. أوكي هلأ هون بهاي الحالة أنا ما فكرت في سودوموناس أريجينوزا، بس أنا تغير الباثوجينز تبعوني. أوكي صار عندي ستريبتوكوكس نيومونيا، صرت أفكر في لوجينيلا لأنه بالعادة ممكن يعني هذا السيبراتيف إنفكشن يكون سببه هيك، هيموفلس إنفلونسا موجودة، إنتريك جرام نيجاتيف بكتيريا زي إيكولاي، ممكن أفكر في ستاف أوريس. أوكي هلأ بهاي الحالة بنعطي آي في بيتا لاكتام بلس أيذر أزيثروميسين أو ريسبيراتوري فلوروكونيلونز. إذا هون بنعطي كومباينيشن، مثلا ممكن نعطي سيفوتاكزم أو سيفتراكسون مع أزيثرو أو ليفو ممكن نضيف أو مكسي. هون خلص ما في عندي مونوثيرابي، فالفلوروكونيلونز بيكونوا in combination مع البيتا لاكتام. أوكي لاحظوا إنه إحنا كل ما زادت severity of infection كل ما إحنا صرنا نفوت في combination. ليش وقت هاي الحالة نصير نعطي combination؟ بدنا نعمل broadening للspectrum مشان نغطي أكبر قدر ممكن من الباثوجينز اللي إحنا we suspect، عشان نضمن إنه نعطي يعني خلينا نحكي adequate treatment للpatients قبل ما إنه فعلًا يصير في resistance أو failure ويضطر إنه يصير في عنده respiratory distress ويتعب المريض. أوكي فإذا كيف إحنا تدرجنا؟ أول إشي كنا نقول simply بس ممكن نعطي azithromycin يعني macrolide مثلًا. أوكي كيف بعدين صرنا لا نضيف أو نعطي combination؟ كيف الcombinations تغيرت؟ يعني في الاي سي يو بيشنتس صار الريسبيراتوري فلوروكونيلونز ما بيكفي از مونوثيرابي، لازم اضيف مع بيتا لاكتام. اوكي هذا بحاله اللي هو ادلت ان بيشنتس ان ذا اي سي يو. طيب
هلا اذا المريض داخل عندي وانا I'm considering انه ممكن يكون في سودوموناس اوكي is suspected. هلا كيف بدنا نعرف انه هو عنده سودوموناس is suspected او لا؟ بدنا نرجع للي هم risk factors of multi drug resistance اوكي اللي هم موجودين بصفحه، خليني ارجع على السلايد اشوف وينها، موجودين بصفحه بالكتاب. خليني احكي ارجع لكم على الكتاب لانهم بيختلفوا عن السلايد، فانا خلص عشان رح نعتمد الكتاب. بالكتاب موجودين بصفحه 1095 اوكي، اللي هو رجعنا حكيناهم قلنا يكون ماخذ انتي بايوتيك قبل 90 يوم، اي في انتي بايوتيك يوز خلال 90 يوم. لاحظوا اي في انتي بايوتيك يوز، اذا بدنا نعمل انه في ريسك فاكتور لمالتي دراج ريزيستنت بكتيريا. واجين ايش هم المالتي دراج ريزيستنت بكتيريا اللي احنا بنفكر فيهم؟ اللي هم سودوموناس اريجينوزا، اسينيتو باكتر، بوماني سبيشيز بس مينلي بوماني، يعني ميرسا اللي كلياتنا بنعرفها، واي اس بي ال اوكي كليبسيلا. هدول هم المالتي دراج ريزيستنت باثوجين. هلا اذا احنا بنفكر في وحده فيهم بده يكون عند المريض ريسك فاكتورز تخليني افكر. من ضمن الريسك فاكتورز هاي اللي هو انتروفينس انتي بايوتيك يوز within 90 days، انا عم برجع بعيدهم لاحظوا، septic shock at the time of HAP or VAP assuming انه بنحكي عن HAP و VAP، acute respiratory distress syndrome preceding VAP، 5 or more days of hospitalization، acute renal replacement therapy. كويس، اذا المريض عنده هدول الريسك فاكتورز بيكون هو ممكن انه نشك وقتها او لازم انا I should consider اني اعطي coverage against Pseudomonas aeruginosa. هلا بموضوع Pseudomonas aeruginosa، واظن انا حكيت briefly ببدايه الشابترز باول اللكتشرز، حكيت انه Pseudomonas من المواضيع اللي really ما في، يعني ما في شيء clear 100%. يعني dual coverage combination therapy هذا كان practice لفتره طويله من الزمن، صار يطلع دراسات تحكي انه يقارنوا بين combination وبين monotherapy against pseudomonas ويلاقوا انه ما في اختلاف، وفي دراسات تحكي لا اللي اخذوا combination احسن. انا مثلا recently عملت دراسة لقيت انه اللي اخذوا combination كان المورتاليتي ريت عندهم اقل من اللي ما اخذوا في pseudomonas bloodstream infection. فاذا هذا الموضوع عليه debate يعني، بس احنا for the sake of this course رح نتعلم انه نعطي combination اوكي. هلا بدنا اول شيء نعرف شو هم البكتيريا او شو هم الانتي مايكروبيالز ذات ار كونسيدرد انتي سودومونال ايجنتس اوكي. هلا بليز هدول بدنا مكتوبين هم هون، وبليز ركزوا معي فيهم. في عندنا من البيتا لاكتامز مجموعه، وفي عندنا من الفلوروكوينيلونز والامينو جلايكوسايدز. هلا الفلوروكوينيلونز هم يعتبروا انتي سودومونال ايجنتس كويس، الامينو جلايكوسايدز اللي هم جنتامايسين اميكايسين توبرامايسين كمان هدول انتي سودومونال ايجنتس اوكي. هلا البيتا لاكتامز ايش عندي انتي سودومونال ايجنتس؟ في عندي الكاربابينمز كلهم ما عدا الارتابينم زي ما قلنا قبل شوي، في عندي المونوباكتام زي الاستريونام، في عندي اللي هو الاكستندد سبيكترم بيتا لاكتامز اللي هم البيبراسيلين تازوباكتام تيكراسيلين كلافيرونيت كويس. في عندي كمان اللي هو من السيفالوسبورينز، في عندي ايش هو السيفتازيديم اللي هو ثيرد جينيريشن، والسيفيبيم اللي هو فورث جينيريشن فقط، يعني من كل السيفالوسبورينز بس السيفتازيديم والسيفيبيم. هدول لازم تحفظوهم، يعني لازم تكونوا حافظينهم تماما اوكي. فإذا هلا الكومباينيشن لما بدي أعطيها بعطيها، مش معقول أجي أعطي كومباينيشن مثلا ببراسيلين تازوباكتام مع إيميبينم أوكي، لا إحنا بنختار واحد من البيتا لاكتام ومنضيف عليه يا فلوروكوينيلون يا أمينو جلايكوسايد. فمثلا رح أعطي جنتامايسين فرضا مع إيميبينم أوكي، أو نحكي ليفوفلوكسيسين مع مثلا ببراسيلين تازوباكتام كويس. فاذا هاي بالنسبه للادلت ان بيشنتس وين وي سسبكت انه في عندي سودوموناس اريجينوزا اتس ذا كوز اوف انفكشن كويس. طيب هلا
معطيني نوت بحكي لي إذا أنا قررت إني أعطي أمينو جلايكوسايد، يعني قلت بدي أعطي مثلاً بيبراسيلين تازوباكتام مع جنتاميسين، لازم أضيف كمان ماكرولايد أو ريسبيراتوري فلوروكوينيلون to cover streptococcus pneumonia والأتيبيكال بكتيريا، أوكي in case يعني. فيفضل إنه نعمل شورت كات مثلاً بحالة نيومونيا ونعطي ليبو مثلاً، نعطي خلاص ريسبيراتوري فلوروكوينيلون مع اللي هو مع واحد من البيتا لاكتامز اللي بيشتغلوا على سودوموناس. اوكي هلا برضو كمان حكينا احنا قبل شوي، هلا حكينا عن انه مريض دخل على الاي سي يو وي سسبكت انه يكون في عنده مالتي دراج ريزيستنس، واعطينا كفرج لسودوموناس. هلا اذا انا بعطي كفرج لسودوموناس اوكي، هي نفسها الكفرج اللي رح اعطيها اذا انا ام سسبكتنج اللي هو أسينيتوباكتر بوماني، أوكي؟ وبالنسبة للـ ESBL، الـ ESBL Drug of Choice إلهم كاربابينم، فيعني خلينا نحكي وضعهم بضل أشوى من السودوموناس والأسينيتوباكتر. بالنسبة للـ Community Acquired MRSA، if we suspect إنه يكون في Community Acquired MRSA، طبعاً تعرف إنه شو Drug of Choice اللي هو الفانكومايسين أو اللي نازوليت، حكينا مثلاً زي الدابتومايسين ما بنفع لأنه بصير له deactivation by lung surfactants، هاي حكيناها. أوكي بحكي لي إنه لينيز ولد كتير بيكون مفيد بهاي الحالات بال community acquired MRSA لأنه بيعمل deactivation أو decrease لـ toxins that are produced by البكتيريا في حالة الانفكشن. طيب شو كمان في عنا؟ أوكي. هذا التابل هيك I hope إنه يكون يعني مش كتير صعب عليكم، هي نيومونيا شوي هيك شوي بتغلب، بس يعني لما تدرسوها رح تلاقوا إنه الموضوع مش كتير كتير معقد. أوكي يعني أهم إشي نفرق إحنا إنه يعني هم تقريبا فوق نفس الشيء، بس أكيد رح يتدرجوا في التريتمنت وبوصل عندي للسودوموناس والمارسا. المارسا سهل كتير، سودوموناس إذا مريض دخل الـ ICU وعنده الريسك فاكتورز اللي حكيناهم we should suspect إنه يكون مارسا سودوموناس ونعطي كفرج على هالأساس. هلأ إحنا حكينا إنه جزء من الـ PIDS pneumonia are due to viral infections. Influenza A and B can cause pneumonia in pediatric and adults. هلأ ممكن نستخدم ببعض الحالات اللي هو antiviral agents زي الأمانتيدين والدامانتيدين، هدول أصلاً نستخدمهم إحنا بحالة الإنفلونزا نفسها. ممكن نستخدم كمان أوسيلتاميفير وزنامفير for type A and B. طبعاً أهم إشي إن نبلش فيهم within 48 hours of onset of symptoms عشان المريض يقدر يستفيد. أوكي إذا بلش فيهم الأنتيفيروس بعد هيك unlikely إنه يعطيني response كافية، طبعاً in addition to supportive care. هلأ بالنسبة للأسبيريشن نيومونيا، الأسبيريشن نيومونيا بدنا نعالجها بناء على المكان اللي صار منه الأسبيريشن. يعني إذا كانت المشكلة من الأورال كونتنت بدنا نعطي بنسلين جي أمبيسلين سولباكتام كليندامايسين، إذا كان من الجي آي بدنا نعطي بيتا لاكتام بيتا لاكتاميز إنهيبيتر كومبينيشن يعني أموكسي كلاب فور إكزامبل أو أموكسي أو تكراسيلين كلابيولينيت أو بيبراسيلين تازوباكتام، كويس؟ هلأ بالنسبة للبيدياتريك بيشنس حكينا إنه بالنسبة للأطفال بمرحلة البري سكول اللي هم يعني خلينا نقول من عمر سنة لحد عمر 4 سنين بيكون فيرال، وبالعادة بيحتاجوا سبورتيف كير هيدريشن أند أنتيبايريتكس. رغم إنه بنحكي زي هيك بس برضو كمان هدول الأطفال يعني الأنتيبايوتيك يوز عندهم في حالات النيومونيا is very very common، يعني تقريبا بيوصل يعني more than 70% بهذا العمر if they have pneumonia، رغم إنه إحنا بنكون عارفين إنها mainly viral still عم بياخدوا antibiotics. لا if bacteria is suspected في عندي streptococcus pneumonia, mycoplasma pneumonia, chlamydophila pneumonia. هون بحكي لي حسب الفاكسينيشن ستيتس للطفل اذا ما اخذ الفاكسين او لا. حكيت لكم المره الماضيه قلت لكم انه بالنسبه للستريبتوكوكس نيومونيا هي في لها فاكسين اللي هو بريفنار اسمه،
وأوريدي هو established يعني بالvaccination programs لمعظم الدول، وإحنا عنا المفروض إنهم بلشوا فيه. فبسألني إذا هو ما أخذ الفاكسين هذا الطفل وكل أموره تمام، ممكن نبلش له بي هاي دوز أموكسي سيلين أو أموكسي كلاف. وإذا إحنا كنا يعني شاكين في إنه atypical bacteria مش streptococcus pneumonia، ممكن نعطي اللي هو ماكرولايد. أوكي، هلأ إذا الطفل كان عنده moderate to severe cap وكان وقتها بفلو سيزن يعني فترة إنفلونزا، ممكن نعطي أنتي فيرلز. فلوروكوينيلونز تتراسايكلين should not be used in children younger than 5 years of old. إذا البيشنت اضطرينا ندخله أطفال واضطرينا ندخل مستشفى مونوثيرابي، إذا كان الطفل ما أخذ فاكسينز كافي نعطي IV penicillin G or ampicillin. طبعاً هون تركيزهم على الفاكسين قصدهم اللي هو ستريبتوكوكس نيومونيا فاكسين، لأنه إذا هو الطفل ما أخذ فاكسين فنوعاً ما الانفكشن ما رح يكون يعني البروغنوسيس تبعه سيء، ولكن إذا الطفل مش ما أخذ الفاكسين بدنا نعطي IV ceftriaxone or ceftaxone. هون بالنسبة للبيدياتريك inpatient non-ICU azithromycin plus beta-lactam، إذا community acquired MRSA ممكن نعطي vancomycin or clindamycin should be added. هلأ في حد عنده سؤال so far؟ أي سؤال يا جماعة؟ لا دكتورة تمام. هلأ يعني أنا بنصحكم إنكم تدرسوا هذا الموضوع هلأ هيك ترتبوه في عائلكم عشان يعني وقت ما يجي الامتحان ما تنعجقوا كتير في إنه too much information صاروا مرة واحدة. يعني بقدر أحكي لكم إنه هذا تشابتر أصعب تشابتر في كل الكورس، هو مش صعب بس هو لأنه بتكرروا البكتيريا والعلاج وفقرات يعني هذا الإيج هيك هذا الإيج كذا. فأنا بنصحكم إنه ما تأخروا دراسته صراحة عشان بده رواق يعني عشان ما تراكم عليكم وتصيروا تحسوا إنه انعجقنا. يعني النيومونيا بالتحديد ادرسوها هلا ومن الكتاب أعطوها وقتها بحيث إنه لما يجي وقت الامتحان تكون هي أوردي يعني خلاص عارفين إيش بدكم. أنا مثلا هون هيك أنا هدول بركز عليهم فبصير أسهل. أوكي يعني صح إحنا ما ندرس عشان الامتحان بس يعني ما بنقدر ننكر كمان إنه يعني بالناش يصير في عنا يعني نوع من القلق والتوتر قبل الامتحان في موضوع كتير بسيط. يعني إحنا سوفر الأنتي مايكروبيال ريجيمن سيلكشن هو طويل بس يعني ما كان بيخربط. خلينا نقول الأوبر ريسبيراتوري سهلين وشورت. النيومونيا هي بس موضوع واحد وفوكس واحد بس فيها فقرات كتير يعني كوميونيتي أكوير نيومونيا وتفاصيلها هاب فاب وتفاصيلهم. فبديش ياكم تنعجقوا كتير وتتخربطوا. هلأ إذا احتجتوا إذا يعني درستوا مثلاً أنا حابة تدرسوا هلأ عشان الأحد الجاي فرضاً إنه مثلاً دكتورة هذا شفناه ما فهمنا، إذا في إشي شايفينه صعب ممكن إنه مثلاً أفكر إني أشيله أو أخفف منه. فيعني ياريت إذا بتدرسوا بتعطوني فيدباك أكتر. أوكي يعني بديش تتعقدوا صراحة في المادة. طيب هلأ أنا صراحة رح أوقف لحد هون عشان الهاب والفاب نضلنا نحكي عنهم بنفس الريدم وضل علينا اللي هو الإيش كمان الانتيبيوغرامز والديوريشن والبريفنشن. ما رح نلحق نخلصهم اليوم، رح أخليهم للأحد. ويا ريت إنه بتكونوا أنتوا يعني في كيس مثل أنا حاطتها في نهاية هذا تطلعوا عليها هيك حاولوا تجاوبوا عن الأسئلة عشان اليوم الأحد نمرق عليهم سريعاً هيك على السريع. يعني رح أسأل وتعطوني جواب أسأل وتعطوني جواب مشان نشوف إذا إحنا فاهمين أو لا. والكتاب بليز ارجعوا عليه وشوفوا إنه مثلاً وين في إشي يستك with إنه دكتورة مثلاً هذا الإشي مش قادرين مشان يعني نشوف شو ممكن نعمل بحيث إنه at the end بديش تتعقدوا زي ما قلت لكم. ماشي الحال دكتورة؟ تفضلي دكتورة. بدي أسألك الشابتر أول واحد أخذناه، بدي أسألك قدي بيفرق الشهادات عن الكتاب؟ والله هو ما بيفرق يعني هو أشوف يعني definitely السلايدات يعني قدي بيفرق يعني بعرفش. أنا مثلا شابتر الأول حسيت حالي قطيته كله يعني هم in general كل السلايدات مع الكتاب السلايدات بتغطي أقل إشي 80%.
عرفتي؟ بس أنا قلت لك الشابتر الأول كانت الفكرة عندي إنه يعني حسيته من الكتاب أريح للطالب، هيك أنا بالنسبة إلي. مثلا الأوبر ريسبيراتوري أنا رتبته لكم بطريقة أحسن في السلايد من الكتاب، فخلص فيش داعي ترجعوا للكتاب. هذا الشابتر كتير كبير وفي كتير ديتيلز، مش كلها قدرت أكتبها وأحكيها ربما، أنا ماشي شوي شوي يعني وعم بحاول أعيد وأزيد وأشرح وأركز، بس كتير مكتوب فيه. فليش عم بقولكم لو تدرسوه أو تاخدوا فكرة عنه وتقرأوه هيك وتحكوا لي أنتوا فيدباك إنه دكتورة مثلا هدول من هون، يعني بنصير ناخد ونعطي مع بعض أحسن. تمام؟ تمام دكتورة، خلصت الأحد بنشوف الموضوع بنتناقش إن شاء الله. تفضل دكتورة، يعطيك العافية. الله يعافيك. تفضل دكتورة، يعطيك العافية. الله يعافيك. دكتورة بس بدي أحكي بالنسبة للكتاب والسلايدات، يعني صوت التشويش، بس لو هيك تخفف الصوت شوي. تفضل دكتورة. بالنسبة لك منيح منيح هيك؟ هو في تشويش بس مش مشكلة، خلص. دكتورة بالنسبة للسلايدات وكتاب، يعني صراحة أنا بحس إنه الشرح اللي بتشرحيه على السلايدات هو كتير شامل ومنيح، يعني ما إحنا بنكتب وراكي مرات، فبحس إنه السلايدات ما حكيك أنا، يعني بالنسبة إلي أنا كتير بفهم عليهم، فلا أروح أعقد حالي من الكتاب. مشكلة زي ما قلت لك أنا في كتير ديتيلز مش حاكيتها، والله ما أنا عارفة. فأنا شو رأيكم برأيي الموضوع للأحد؟ تمام أوكي، يعني الأحد بلكي إنه منصير مثلاً، يعني ممكن الكتاب مختصر منه أشياء، عرفت كيف؟ يعني أنا بتذكر إني حكيت كل إشي، ليش عم بقولكم أنا مغطي 80% من الحكي، بس مرات بحط في السلايد بحس بحط يعني جمل شورت، فمثلاً بالكتاب بتكون مكتوبة فقرة أسهل. إذا أنتم ما عندكم مشكلة يعني ما بعرف خلينا نتناقش الأحد، بيكون بلكي إنه الطلاب درسوا أكثر. مش قادرة أحدد صراحة. دكتورة شو رأيك؟ تفضلي. هو المد حيكون بأول 3 chapters؟ المد في أول 3 chapters، خليني أتذكر أنا. بتوقع بحسب كيف رح يكون وقت المد، إذا كنا من أول الناس يدوب يعني. هلا ممكن انه اعطيكم اوفرلي تشابترز واعطيكم بي بي سي، البي بي سي صغيره تيجي صفحتين، خلص نخليها ماده مد، وهدلاك كلهم فاينل. على الاغلب هيك يعني، شايف الماده كافيه انه لمد تيرم اكزام كبيره. دكتوره لانه هو كمان زي ما حكى انه الكتاب هيك معقد، اما سلايداتك يعني عادي بنفهم عليها مع انها نفس الاشي، بس الكتاب صيغته مش سهله. طيب خلينا نشوف الأحد، نتفق أنا بكون جايبة كل الكتاب قدامي وأنتوا يعني بتكونوا جايبين، ونشوف قدي في فروقات بيناتهم وقدي بمشي الحال بدون. منيح؟ تمام دكتورة. ماشي الحال. يعطيك العافية. الله يعافيك.